بسم الله الرحمن الرحيم. وحويان سياسة ما هم حي هيدا تعرف من غسوقات تمي لقلي ما دنا ما تما قال لقاتنا ما سياسة واو درشو وحن واو درشو غير كرير جبريو نسلف بلادو إلا لحيان كي إلا مانتا ورق سياسيين ورق متعلمين ورق قرانا يميشي السعودان يميشي كالسعودان ورق على السيري كريني ورق على خيامين كريني انت دون راع دون قراع دماهي انت كالي وضد سايستموية كل كولي يهي سلطان بانا هاي ورقور ما سلطان نقطو ويا سلطان قادقي سوني يعني وشالا يتوبيا كاقا ييري ليلكس كاقا ييري eku ilu warkaal wax la dooranaya suudaan jibriil yoonis ismaan guula hadaan nahay kaara aan jibriil yoonis waydiisan ismaan hay'ad suudaanime soniga aanu gurreer yoonis ismaan shiriye soniga ku ilu ismaan guula hadaan nahay maanta waxa doonayna inaad dhisan suudaanimada war gorma soki afarti af koobiya afartan oo dhul jeed loo bixiyay soku ila shiray soo ku ila yiri wax la wada ee lacagtaydi ku dhamaatay aniga qusiyan lacagtaydi ku dhamaatay ee laba baabuur oo leh kuljeed iyo boor marka dhaxeeyay ee inaan dalayo kanada ka yimid aan gudidi ku dhaxtaray ee habeer iyo maalin ku halgamayay soo digi miidi maaha duca qaadanayaayo ma doonayo suudaanimada kolkii wabar la soo magacaabay boqolaal xisbi baa laga furay 4-6 oo waxba laga qaadi waayo jibriyoonis oo kaliya xisbiga ay furteen waa kuwii lambar warka ku galay war jibriyoonis idiba wax kama qaadi karto ku daba jooga iyo ku do joogaba kolkaa waxaan sheegayaa anigu in yar baan ku daraya waxa la yidhi shaydaan ba caalim buu ahaa ilaah ka cabsadee sujuudi aadan loogu amray buu mar inkiree waa taa la ibtaleeyay raxmaddii laga eryee kadda afkaaga beenta waan suugnahay adduunku waa iskuul ayaamaha macalina waxay la yidhi war ubax kama baxo qoriga engege lama arag abeyse ballan oofisee kadda afkaaga beenta waan suugnahay adduunku waa iskuul ayaamaha macalina war ilaahay ka cabso war ubadkaaga ka cabso war diintaada u cabso war dhaqankaaga u cabso war madinimadaad sheegayso u cabso beentan iyo balaayadan iyo hungurigan ku qaada iskada hadduu ina bixi ku yiri baabuur baan kuu iibinayaa ood baabuur jibriyoona siisanayso dee jibriyoona suu iska diiday inaad baabuur siisato adiga iska ha kugu iibsho baabuurka waan diidna anaku maadintaa tolkaa dhexki maadintii raadi baabuur baan u baahanay in iibsho waan diidnay jibriyoona baabuur siisan maysa asalaamu calaykum. magacaygu waa xaawo roble waxaan ahay dadka ka soo jeeda beelaha jibriil yuunis kolley halkan in badan baa laga hadlay hase yeeshee waxaan ka hadlayaa saddex qodob oo muhiima saddexdaa qodob waxay yihiin beelaha jibriil yuunis waxay leeyihiin salaadiin salaadiinta ay leeyihiin waxa ka kow ahaa suldaan wabar wuxuu horay isaguba isaaq u diiday ayuu ka damqaday uu dareemay uu isna diiday tii darteed baa dabadu saartay hase yeesho waxa hawshiisii haya maanta oo beelaha jibriil yuunis loogu soo hagaagayaa waxa weeyaan suldaan baadi ninka shalay sheegtay suldaannimada jibriil yuunis ma aha nin suldaana halkee lagu caleema saaray halkee lagu maxaad loogu soo godeeyay salaadiinta waxaa lagu yaqaanaa rag iyo dumar inay beelaha samaroon iyo ummadda kale ee dariska la ahiba inay u soo godeeyaan la caleema saaro sidii aan u tagnay quljeed een salaadiintaba u maxaad caleema saari jirnay taasi horta waa nasiib darro isaga ku gaara weeyaan ta kale waxa weeyaan beelaha yimiday salaadiintoodu halkan yimaadeen waxaan u sheegayaa oon leehay beelaha sacad musow dad daris aynu nahay dad walaal aynu nahay maaha in been la idiin sheego laydinku soo hogaamiyo
وحويان إلا درنا أدمرك أتمادين إذا سلطان بعد بعد جو بيسير يسال الدين تكره جبريل يونس قدها هاي وأن أبنه كنديشن كاد سويدار ستين رجع يدن هرس سعودنا وأن أبنه وح الله وح كسور تجلى ياي وح مجرتو وح عدي ياي وادلير يا حوين ما الله يدين كان يوأ سؤالي صدّن دلير ما الله يدين كان ما الله يدين كان صدّن حوينا سؤال شو مايا أفردون إخرع أدم والبؤر رأي يعني سمعة دي كرامة دي كدلين كوفية دي عمامة دي صلاة نمانا يعني دي كقادين أنكو هدانو نهاي بيلها جبريل يونس مبدأ يقوى ميل ميل والا نوغة تاليا مبدأ يقوى حويان حسبك وضاني كراسي دا اللو بحدا عددك لغو غرغر تاميا اي رج قاركي او انيق او كسو جيدا بيش قولو جيد اي دين هور سعوداني واقوة يقى صندوق يقنا واميل حقيقة مركة الله يسكو شيكو رج ايا دومر وحا نغب الله سنة هاي انو عدك يقنا نقضو حسبك وضاني تاسان اسكور راح سنة هاي دالي ياري يوهيين هل كان وحا كهد لدونا قندهي جبريل يونس او لف والباله او قدهيهين جبريل يونس بيرهيدي ورقا العقد فنقرين اياه اي قده شاي قبل كاودل اي سلادة سلطان انجري سو سارا يو انتاسو طلقايا ايا قاچون اياه انتاسو طلقايا ايا باهن دباتوين باكا تاقن قبل كاودل اقل لده كوكوحيقا مكر صدان سحر برر اوغيد انا كاسكار ايها كولاد اشي اوغودو الميسا اسكول كقبح ايو مهلو يا محاد قدتا كلين ويدي رجع السلطان أنجلو بين بين الصوت صار يو محد يقول تأكلين ويدي ولا على حاجة باهن إدبرتول هيلي هوا كهلا يسو إديك مركات قشو كاب حنا يا إمرك كوا قديك جلان كاب حنا يا إعديك النفط هذا اللي محد يقول بحين ويدي وحكلين دي شيء جيا شلي بيش سعد موسى إسكتلاب يقسمي يوم نتصي أنكوا على ده أرجف تام شرطه وحن اسكا هينو الجيفتا او ما نانو قون قبيالات كل مية هرتين ما نانو قون قلقلا كل مية هرتين صلاة الدين تيوغوا وين امرك قبيالات دكو دواقين ايانو قبيالات ديكو توصني تاسا نتوسيسي وحن ويان وحن ويان ان محان كدا بين الله اسكو شيغا ما قرح بدنا شالي نكي أتكسى طورتين محمد هذا دايب إيش أبغى تعلي وانو كدورني وانو كوهي النباتي كاتكهي للصي وحها داي الرجال كاهين كبرعك كهي للصي وحها عبد الرحمن وعلي فارح وح عن دمير الهين عن درين الهين عن محمد هذا دد نمل الهين كشلي ولا لكي أتكهي للصي إيه ما أنت كنت بس عضا إيه جوجل بانكو في الدنيا إيه السلطان بان هاي كم بان هاي كله أقولت وشرف أقولت وسيدي أبا شيخ أبا سكحلي جميل وبراسة سوى غير الإنسان أو معنى يسوى كرابي يسمى كي قصرنا أقولت بحوية ضدك ضد ماذا الكبرتا ضد ماذا ضد بيك الكبرتا نرش بلا أدمين وفهمة سيدا إن نرش تهيب وفهمة ضريقة أي مرينة يسوى فهمة مركا وحويا أقولت يا ضدك والدهورتا مركا آلي أدباد مهزنتين مركا وحويا برغرام كان اسكو بتبادين الله يدين بركيه صدمه آيات القرآن في جنب بركته في جنب أيام ينتدوا عيني وحويان إننا إيموشن يلوكوا هذي نينك السباحة كوه الله عقلي وهي أنبيادو إيموشن وحكومة ما عملوا جيني أنبيادو وحي وحكومة ما عملوا جيني وحي وحكومة ما عملوا جيني بلانك يا حضل يا وحلا دورتي ما يقرر إيسان مركا سيدي بعضو بعض إيسان إن شاء الله عدم عاي إيسان عدم موقفة في لقازين إيسان هذا الشيء النبي يقول إيه من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا هذا الخير لا تقول الإنسان ما يقال الإنسان أو عد أولين إنه شو بيجنا ما كان الله يدين بركة يو حويا وشرف يا كرامة تهيل وحويا صدع ووضع وحويا ماشي خير كل جل إلى عباد قال سما قال الإنسان ما كان حويا هل كان كوضع وأنا دين بلابة إن شاء الله الله يدين بركة يا لهم دعاء للجيل الجديد قلت هل كم واحد يسقون من ماي سد حديث سبيبة هذا كل مية نهاية هذا وضني نهاية هذا نهاية وخلنا اسكوبا كايكين وحال فورجر كريجي انا نقاها دلو ان ايه اه ان لو شيكتو بيلاها جبريل يونس سلطان بايلا هايين سلطان كينا ومقيا دبا دينين
وعليه مساري قول يلي إن سلطان بعضو تايريركا ما جرو دكانا نوباين حتى نعلو بيش جبري جونس إن مكان عند بدي هذا الله أول ما تكهر أهين ما ننعرك إن هدي عن هوسو سيدا درو بيش جبري جونس أنا وحكاي بيش عثمان قولاد أو نكاسي فورتري قريي وحيدا عثمان قولاد ومر باي سلطان دورتي سلطان كي وردن تي الله يرحمه دبدينا عدم وقون شرحناي مجرتو مركان من بيش جبريل يونس كو حدلي كرم مقعيدة او عن مجرو إساقونا عبد داهر قبوبنا وابنيني توبيانا با خير كي سوال كاسو دقن يهي بيري سوال كاسو يهين من مباهم با مقالي دا دقن با يعني وحن مركا آمن سنة هاي وحي كل قضيادة يدنو ويكاهد الدونان ان وإن شاء الله الدوام بيكاهد الدونان بالربا وحن سعيم كهردع وغسير لقناي إنا هنا بيلاها سوبير أول لقاقا مقع الدون تاي ومقع بينا هاي نمان كو رينين باي صومالي وطرا نمان كو فوري دوني يونا كو رينين سلطان وحلى الله مجرته إلا ما أنتو كايا جاسي ما دو أم بسودان أنكو كارين لكن كسي هردا يوم حدا نسي تورتور قلوا إنك كلا على قوي كارنا وحلى يرقى قاضو كل بهدي لا تجمع أنا وما كم جع جبريل يورس لا يصور ده ده بس أدوه باسمه ما نه جبريل يورس لما تيبا أدونه أوجين هذا هو سيريا أما هذه لو سيهين هذه السلطان على مسار يجبيل يونيسا سعيحة وطبيعنا لي أنا ريد دودو بالي قوة شعنا ديغا ورجيت بالي سكوتاقا هكاسا لو أنسحيا سعيحة وطبيعة كاكوبات قرد بالي كاو طبيعنا نالي أو أنسحيا وطبيعنا سلطان أن أنسحيني أو سلطان وبر أهين مجر وبر وصلتك جبريل يونس ادو قوري قاتاي اي ادو نقادي قور ادو قاتاي مو صبح بقور مو ستاي لاي مكاد انا غانو كو تاغيرسن وا سلطان كايغ اوبر عاوي بريبا عيد كا قادينا ما جيرتو هورن او مي دحين لاغا ما نا قاداي نيلا شهر كان سوبير اول لعقتا كا غورانيانا ور دادكا بينا او شيغين او شيغنا لاي تجارتي ادنا ميد باون شيغيا ادار وحا جيره 400 قويسو ريريغنو باانو قادا كرسن يعني سمدا سوير اور قوبن انسان مد مساكين تو قيبسان تاسا جريني لان لايد سوير والله مد بانكار ولي سوير اول سلاديتن خروشت خير خروش كتبائل كاو سو بحدي مد دور شيغيا برع تكتين ابرجع لو حد سلادين وان كو هيلي اي اي هيلي اوكي و ابرجع لي وا كو هيلي اي اي هيلي ايات سوير والله كنت لادين ابرجع له عندي اد كا هيليسي انا ياي شبرون يونس لا إنتي أكتر هيلي نيسي هيد هيل خوصي يسي هبرت علا أنا جاي ما أنت محاط نوتني كا أكبر يسي هبرت علا لا ذي وكو هيلي كي أتك هيلي سانها إن أديت ما دوم معي متكلم ونيش أجي سبير بلو الله ونحرست محمد حاج براعي قال حمل ور كرسي جاسي بري يونا بر يعني بربري يونا دافي كبدو حي تالي قلبت كرسي يقول حيا لك البيت وحاكو فدي شبيل يونس عيسى موسى فدي ساعة وحانين هبر ورا هبر مقادلوها وقال لك سوى دقائي هبر ورا عيسى موسى النقضي ساعة موسى واتقوص قادين قالي عند ميدلا ايات كرسي جي سارتين طلعتي الشيخ بطلب بعدين باري بطلب تورتين ما تنم حد لا دي نيسان كرسي قشال انا دي غادي سي ودبري جي نيسي انا ما توا كاسي قادي عيلف وين ما كتوريا سيدان يدا قشو والصبر أول بشيء يا أبتدي تين ولي بانيكا سكارة دي خدول أبتدي تين وأنا كأوس قادة كرسي سيدادي كأوس قادة كأوس قادة بير كتير بانو كتير واحد كلو واحد كنا شيء يا ما قاعد سمرون مكان بحر ما قاعد سمرون مكان بحر ور بروفيسور كي يجن خروج كقبيل كا وجب حي سنا إلا لاس عانو دي للي يعدو أو بروفيسور أحمد إسماعيل سمتر يا كتاب خير أو قارئ مصبيح أختر كاسيتا إمرؤ البلاء شنتها غضب بانك صار صاري بروفيسور أحمدو
هذا شنط قوانين تيرة إسلام كا أركان الإسلام ده كوه شيء كوه دانتي شن قدام موسى بيحقون قرتي إتاد ميل البكرة داي شنط بان كصاح ولا يبوكا خروج شيطان بعضو بحده برف سرح بدو كصور نقو إتاد كان اسمه ليه وحنا لفت فصو مرتين يا جبريليوس وامد جبريليوس لاما مرة نقون كارو ويلاش جب قبل ما يلاه أو أرض ديانا السبير أول بانو يارس وح كواس وح الحجبوس الشقق عليه ما شرتو عتصر دنت جبريل يسكو هذا شينا ما جرين نيت دراها كشدان السبير هو سلام تندها لا أولا عندها لا يا إلما هياري كار كهاي استاني وح اسكاله حس بيجا وداني سويركم أنا قاسي أديني وابرين كم إذا عبوا يارد جبريل يونس مسياسين تا وحلاه هاي waxa salaamaya dhamaanta waxa garatay ka soo qayb galay ee dareenka uga muujay intii kala dibadda ay joogto xafladda xaflad ka weyn iyo tuka balaaran oo odiba wala sameyn doona taageerada dadka iyaga wax lumaya ma hadii siyaasada ay jirtay heerkii Soomaaliland dibadda waa asbaar ahayn ee joojay halka Sheikh Cali Jawhar raga siyaasada maanta war ordaya kuwii siyaasada kharibay weey musharaxooga يا سلادين تبعت كل سبوت قريسة سبير أول أورن مايو واتنا كسر جيدا أورنا سكولا رك بدل أو وحكار هذا أو ركنا هو خص بيجا وطني بعجلة وسياسة سعد موسى عيسى موسى هو كامل يعني كواس ما نقول ما وقف نهاي أو نمال خوار أركينا سياسة هالك فريسة لسان أركينا هو هلاي ما كهربا أجر كتورة ما أبغى بقول لا بير يتجاس سبي يتجاس إذا ويكبر برتاي ما صعنا يسوع هورجع لك وحقلت فيها دقرات بولاية هاي سعد بوسا قرأ وحقلت فيه سقرات بولاية هاي هل كي تدك الطالي وهجرتو إيه حس بقى تدك بابية بيدي بكة قريات شكد دارات بسنان إيه هم تدي سد دوجيو بيدي يبقي يدي لك بحسن وإلا أبي صدو يدي رسالي سي ويقول قد حلا أبي صدو ممرا بوي قطع وحيطة عيدك هذا من بيدي حقدت كأنه يقبي هاي نوع كمان سي وحكب بحيين بي فاسحين كاسان لغا قرمانيا واحد لو يعطي لان لاش كابون وطنة يا وطنة يا نوطنة انا واحد يرمى الدورين واحد وضا كدنوان دورين واحد لو وذلان يان دورين واحد مطا واحد تران دورين لما افتو بكرو جبريل يونس لما افتو بكرو غير كلام لما افتو بكرو وان كوي نايثير لما اضي يصدح اضي اي رضان انا عقر دقل واحد لاهي صدق يلا ما تكبر هذا جبريل يونس وحقرت كود يعقوب يعقوب كود جوج يقو هذا دولوي هو هذا جوجا يقو هذا دولوي أنا كنت أتكلم بافتو وينه بس يتلو تان قرارينا سياسة السبالة هذا وطلع قرارينا هذا كاسوعات كل مرة يا بين بالله الشيء جاي بين بالله الشيء جاي عد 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 كل شيء كتير لو ذاك عتلس تفسك رأني ما جيران في اللي كبر عقد على بين بوها واتي لبيني وحقرت كيا برجعوا يعني هكو حساب طبعا قفكو وحو هلايو هكدا يدد كاين لا صدر ابو امراض حد حد بين اه وحاسو واحد دد كسيك الفوقينيا لا يابا موسى عود وهل لا لك سخر بين مات رجا وحو ندوري لالي ان عود وهل لها اي كقريب بين بصرت قال هكو كرسون هذا نكو شرح المدرسة هكو كرسون هذا عودك ودد كهلايو كلا قوقب يا قبيالات هل لقيت تقو لا حسبي يصدق حسبات ترتبيا عود وحاد الشو كو كرسون okay مكايل جروب absolutely waxaan beeninayaa maanta nimanka ka hadlay ama nimanka shalay kulmay inaanay metelin anaga oo aanay metelin reerka ay sheeganayaan reerka ay sheeganayaan wuxuu leeyahay suldaan buu leeyahay waa suldaan baade oo la wada garanayaan marka aad iyo aad doono waxaan wahay inay nimankaasi sheegtaan qodobka labaad ee ku daraya waxa weeye ninka sabaroon ee muusa biixi u ololeya ha ogaado lixdi degmo horta inuu ilaawayo way lixdii gumaha waxa kaloo ogaanay waxa kaloo ogaanaysan xarigiina iyo dhibaatooyinka inay ka sii badanaysatay hore ha ilaawina musabbihi boqolkiiba boqol waad ogtihiin shakiidii kaga jiro waxa weey waa ninkii laayay dadkeenii marka waxa leeyahay walaalayaa ninka samaroon ee u ololeya ama u hadla maxay ahayd musabbihi waa nin aan dhig lahayn wasan aaminsanahay waxaan aad iyo aad ugu xumahay inay hadallada shalay ilaahdeen horta waxaan ku salaamayaa salaanta islaamka tan ugu weyn ee isku salaamo waxaan ku salaamayaa quraanka cadkiisa
دمان شوين تأكل سوت مدي شركة جرايد كواتي يا أنا وآه عبد الشيخ حج حسين سهرة وحردي شيء يا وحش الشرع دعي تي في هذا مكدا وني وح النجنا فعماها وح أمد قبل كلنا فعماها تدب شيء جني سلادين ليهين لكن وح هو سلادين تاسين جريه هذا كورهن حقنا وحكيرة بناء وحكية حق رنتها مركي أرتعنا المغلي سلادين تي خبر أول با إمانة يقبلك وحنو قاتي إني سلادين تاسي نو سيدان دي قيدت كي أي دلين أو أنو كغرمي إني دل كاسي دعاي أي وقت فربادن قاتي ماان تلاكي وقت يلي جوغو إني دورشال كنو يبادين ويدد كيهيغا أي دعوارين كو سميانو وحكا شاك شاكانو إلا هدان سلادين با نهي عود نسيية سيدان نو يالا وايان درو طلباتنا وحويان سلطان ما دورتا دد لكن دد شعبيت با دورتا هذا بس رادين توحنا شيء يعني إن بيحكي خسارني لعقدن بقية خرجت من ضوء الجبل كانوا جوي مادان إن كجيه ليان دورشوا دورشوا إنه واحد يكون جرتها مسك هذا دلنيرتها هي الشعبية ده ودجن جبل أوضل هواين كا يعد أدو واحد كستا أون ولا أو بنانية أو جبل كان دجن وهوي وهو وضتها هو ذن وحوس عطها دلع وضني سرادين تلعقت إيه اللي لوش كبرتي الجبل كنت جن إمان تشيغان هي إني يهين جبل جوز عند الله عيد مثلا مشر تواري هرب وش جو سرادين تقاركود جور جوديني مثلي ما بقول تلا بعض الشيء يعني أنا وحوي يعني دولة الصومالي لان والله الصومالي لان واحد كل سنة هي واد ديمقراطية لكن كمان دسنا وحلا إلى هذا القبائل هدي ماشي القبائل اللي كنت دورنا يبدأ محاولة كذا تالي لين الديمقراطية دورنا محاي سلاطين تري له ورقيا وان كذا دمنا بالليل قبائل كذا دم كذا دمنا أنو سلطان نوي مادة أضط كي يجا بينو شجع يا سلطان كلو أقاتل الله السلام على رسول الله صلى الله عليه وسلم ما قاعد يقول محمد هذا الحسين وحنو كهذا يأفكر لنا يرد بلوين تشلو لونيس وحويين متخانا شلون تقولها قناع ربك دعي عين من فور تري قريه نعم بين أقول كسمية نوي رهدي وحن متخانا وحن الله سلاطين تشلو لونيس أنا كسلطان كي يجيبون الرسول مقيه هذا النوع قوي هن ذي دليلنا به هو مقيه وحنا نشوفه سدى أول أكين شيء جاي يسوي بيوشوفه عوامل سنا حكى سنا كصوصي هذي عدل الدون يين السلطان بان ولين هو السلطان بعد شوفه دي السلطان بعد هيدن هو يودا إن لا كل ما سويره ولا لما يكل مدي بين أبور بالي دقو سمي أرين تاسو حي أرين بين أبور هذا النوع هذا دليل يجيبون الرسول وحنا نتنعط كأننا هينا إلهي بحرتا محدا نعيدو ضرايو أما عدو محدا نيدمش كان إلهي بكو لكن عود كان نجاب حين هذانا ولا يرتين عود خي جانا وحنا الصين إن حس بجا وضني إلهي وحنا نوش يجينا ولا راح يصبروا شلاي ثورة أديك أنا جهيل يدي أنا قلنا ما أنت نقاه هيلنا وحنا هن نقصو كل قليل ما أنت نقاه هيلنا هذا برع جي برع نقاه هيلنا تبص نوطن مسه هو يسنيس صاد ما قدر waxa weeyaan ta kale labaad salaadintayada hadii la doonayo horta nimanka shalay imoon caayid cida salaadinteedii hayn bay la kulmay caayibay nagu tahay hadaan nahay dhameerti jibloolis caayibay nagu tahay hadaan nagu dhaqan baan u leenahay kala dambayn baan u leenahay nidaam baan u leenahay tanda nimanka maxadanay soo maraya waxaan process hayn horta iyaga waxaan taqana si gaar ah waxaan ugu sheegayna hadeer waxa weeyaan taqana gurcud baa gudaysana horta cadeed hayso subaxda inta dhulku madow yahay aqaladii iska joogay.